حال ہوئے آں کہ یقین کرو کہ اساں قید نی زندگی گزارنے پئے۔ میں انتظامیہ اگے، سر، میں تساں کی نقلاں ساریاں دساں، ایس ڈی ایم صاحب اگے میں درخواست۔ بڑا انہاں تنگ کیتا ظالماں۔ تے گال گلوچ وی کڈنے، سامنے کھلی تے منڈیاں ٹنگیاں پیاں نا، بڑھیاں ہونیاں، تے ناجائز لفظ آخنے۔ ہن دسو کیا کراں ہن؟ مارا فریاد تساں گئی تے فیر اللہ گئی۔ یہ سنو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ نے اور اللہ نے رسول کی حاضر ناظر رکھی نے، میں جو گل باساں سچی باساں، جھوٹے پر اللہ نی لعنت ہے۔ سر، بات یہ ہے کہ اک وچ رستہ ہے، او میں نقل وی تساں کی دساں۔ سن 1990 نے ویلے نے اے رستہ سرکاری کٹے آ۔ اساں اس رستے کی 3.5 لکھ، 2.5، 3 لکھ روپیہ لا کے بنایا، تیار کیتا، بکلین لائی تیار کری، اساں اپنے اس مکان تک پہنچایا۔ انہاں بندیاں او رستہ بند کری، بکلین لائی تے او رستہ ساڑا بند کر چھوڑیا۔ اساں باہریں جنگلاں اچھا سر، میں تساں اتھا روکساں تھوڑا، اے مکی دسو کہ کیڑے بندے نے، انہاں لوکاں نے ناں دسو جنہاں رستہ جیڑا نا اے بند کیتا۔ میں دساں سر، او اک لیاقت ناں آ، اک ریاض بھٹو ناں آ، ریاض ناں بھٹو، بھٹو آخنے۔ اے دوئے بھرا اے، پہلے لیاقت نے جیڑا او سن 1990 والا رستہ لیاقت بند کیتا۔ فیر اساں جناب بچے گھنی تے باہریں جنگل وچ اک سڑک کڈی سی، اس نے پر جانا شروع کیتا۔ اساں ہن اتنے مجبور ہاں کہ اتھے رستے وچ گیٹ لگے آ، گیٹ بند کر چھوڑنے، سکول نہیں جائی سکنے۔ اساں اتنے اتنی مشکل جگہ پر او گیٹ آ سرکار کہ او پہاڑی ہے، اس نے پر اساں نے بزرگ جان، کوئی بندہ جائے اس طرح موٹر سائیکل پر، گڈی پر، اساں کی لے گیٹ کھولو، گیٹ بند کرو، نہ بند کرسو اساں اس طرف پڑے۔ اساں اس قدر بے حال ہوئے ہاں کہ یقین کرو کہ اساں قید نی زندگی گزارنے پئے۔ میں انتظامیہ اگے، سر، میں تساں کی نقلاں ساریاں دساں، ایس ڈی ایم صاحب اگے میں درخواست دتی، 3 تاریخ نی دتی وی، اج 11 تاریخ ہے، اس وقت تک پٹواری صاحب ساڑے گھر نہیں آئے، یعقوب پٹواری صاحب کٹھاڑ نے۔ اج 11 تاریخ گزری گئی، اس وقت تک ساڑے او اس موقع پر نہیں آئے۔ فیر اے جنگل نی جیڑی بندوبستی شملات ہے، اس نی اے میں سرکار اگے نقل رکھنا، اے اساں نقل ہے ساڑے کول، سن 1990 نے ویلے نی رستے نی اے کٹی وی ساڑے کول۔ دے شملات ہے۔ دے شملات ہے، اے بند ہے۔ اچھا، ہن مکی اے دسو کہ جس جگہ انہاں گیٹ لایا، او رقبہ کس نا آ؟ محکمہ مال نا آ یا جنگلات نا آ، او کس نا رقبہ ہے؟ سر جی، او جنگل نا رستہ آ۔ جنگل نا۔ جنگل وچ سارا رستہ اساں اپنی مدد آپ لائی، بنائی تے اساں گھر تک آندا۔ فیر اتھا گیٹ لگاوا کہ قید نی زندگی اساں گزارنے پئے آں۔ او جنگل نا رستہ تے انہاں بندیاں بند کیتا وا، محکمہ کوئی ساڑی نہیں سننا پیا۔ اے نقل یا سرکار جیڑی اساں ایس ڈی ایم صاحب اگے دتی، اے ماڑا بھرا آ، ملازم آ سکول وچ۔ اے ادھا ادھا گھنٹہ کئی واری سکول لیٹ پہنچیا۔ کیوں جی؟ کہ گیٹ بند آ۔ بچے کڈساں اتھوں، پریں کڈی، فیر بہالساں، فیر ٹھالساں، فیر اس طرح نال اساں نے معاملات ہونے پئے۔ اے نقل یا جیڑی، اے 3 تاریخ نی اساں ایس ڈی ایم صاحب اگے درخواست دتی، ایس ڈی ایم صاحب مارک کری تحصیلدار صاحب اگے، تحصیلدار صاحب اساں کی مارک کری تے دتی کہ تساں دینے پٹواری صاحب کی۔ اساں پٹواری صاحب کی دتی 3 تاریخ، اسے دن، اج دن تک اے پٹواری صاحب ساڑے کول نہیں پہنچی سکے۔ اچھا، اے مکی دسو کہ الیکشن وچ تساں سپورٹ کس کی کیتا سی؟ او کس نے ووٹر ہے، تے تساں کس کی سپورٹ کیتا سی؟ سر، انہاں نے تے ساریاں کی پتہ کہ جدھروں جنہاں جنہاں نے سپورٹ کرنے، او اس لے جڑا اے مافیا بیٹھا وا، انہاں نے سپورٹ، انہاں نے ووٹر۔ میں غلطی پارٹی نہ آیا۔ کارلی بھٹو نا جیلا بنتا، تے شاہد صاحب جڑے، شاہد صاحب قائد اے سزا اساں کی لبنی۔ تکو ماڑے گھر پر جھنڈا لگا وا۔ موٹر سائیکل پہ پلیٹ، پیپلو چا پلیٹ لگی وی، تمی کی جادو پینی ہوندیاں۔ باقی اور کوئی نہیں، صرف ایہا وجہ ہے کہ اے پیپلز پارٹی نا۔ اے مکی مار پینی۔ بانے نا مطلب اے ہے کہ تساں کی ووٹ نہ دینے نی سزا دتی جائے۔ اے سزا ہی ہے، اے سزا ہی ہے، مکی کہ پارٹی نا، اے ساڑے نال، اے پارٹی۔ اے پیپلز پارٹی مروانے پہ خدا رہا ہے، حق ہتھ بننا انہاں پیپلز پارٹی یا واسطہ نہیں ہے۔ یارا جے کرنا ماڑے اندر نہیں نکلا، میں نکلی جاواں پارٹی وچوں۔ میں ذوالفقار علی بھٹو نہیں نکلنا پاڑی سینے وچوں، نہیں تاں میں پارٹی چھوڑ دیاں۔ میں بچے، بھرا، اے فیملیاں بچان، انہاں نی بےعزتیاں طرح نہ کراں۔ ماریا مکی۔ جس طرح تساں نی پارٹی نے صدر چوہدری یاسین صاحب، افسر شہید صاحب، قاسم مجید صاحب اور اس طرح تساں جاوید بڈانوی صاحب ہے، انہاں لوکاں کی تساں اس معاملے نے حوالے نال آگاہ کیتا ہے کہ ساڑے نال اے ظلم ہوئی رہیا؟ سر جی، میں پہلی دفعہ کرنا پیا، شاہد صاحب نال ماڑی گل ہوئی اک دو دناں وچ، تے انہاں آخیا، "پتر، کوئی بہتر حل کڈساں۔" تے باقی میں جڑی اپنی قیادت ہے، انہاں توڑی میں نہیں پہنچایا، میں ہن پہنچانا آ کہ اگر او ماڑی آواز سننے، تے میں پیپلز پارٹی نا آں، تے جے اے سمجھی تے کہ پیپلز پارٹی نا اس کی چٹن ہون دیو، تے پھر ٹھیک ہے۔ تے جے کدے اگر ماڑا اے چیز سمجھنے ہو کہ ایرا پارٹی نا بندہ، تے مہربانی کری تے اے سٹینڈ چکو یار، نہ زیادتی کراؤ۔ اساں کی اے ظالم چٹی مروائی ہو۔ بالکل ناظرین، ماڑے نال بیٹھے سن، انہاں بھائی ہوراں نے اس طرح گلاں پچھیاں کہ ظلم نی انتہا آ کہ انتقامی سیاست، انتقام در انتقام در انتقام نا سلسلہ جڑا ہے، او اتھا عروج پوڑی چکیا۔ اس تھی پہلے وی بے شمار پروگرام میں کیتے ہوسن، جس نے وچ تساں تکیا ہوسی کہ حکومت نی طرفوں جڑا نا کہ نس لوکاں نا ظلم و زیادتی اور نا ایک بازار گرم ہے۔ اس تھی پہلے ایک منیزہ نامی عورت، اس نال زیادتی ہوئی، اس کے بعد ایک یونس ناں نا بندہ ہے، اس نال زیادتی ہوئی، اس کے بعد رٹا نے شیخ برادری سی، انہاں نال زیادتیاں ہونیاں رہیاں، او آواز میں بلند کیتی۔ تے اج ایک اور کیس جڑا ہے، او تساں نے سامنے آئی چکیا۔ انہاں نے اکھاں نے آنسو، انہاں نے اکھاں نی جڑی ہے، او نے اندر جڑا او پانی ہے، او اے دسنا پیا کہ بیچارے کتنے مجبور اور لاچار ہے۔ تے میں سابق وزیر حکومت چوہدری محمد افضل شاہی صاحب اگے وی ریکویسٹ کرساں کہ خدارا انہاں نی مدد کرو، اور ڈی سی میرپور، ایس ایس پی میرپور، کمشنر میرپور اور جڑے بھی ماڑا اے پروگرام سننے پے اعلیٰ حکام، انہاں اگے بھی ریکویسٹ ہے کہ خدارا انہاں لوکاں پر ترس کھاؤ، انہاں نے جڑے مسئلے مسائل ہے انہاں کی حل کرو۔ تے میکی امید ہے کہ ماڑی اس ویڈیو پر ضرور ایکشن ہوسی اور انتظامیہ حرکت اچ اچھسی اور جڑا اے گیٹ لگا ہوا نہ صرف اسی فارسی بلکہ انہاں نا راستہ بھی او بدگار کرسی۔ تے اساں غریب آدمی سے، تے اساں ایک عمر ماڑی 70، 80 سال نے قریب ہی۔ تے اے رستہ جڑا وچلا سا وی انہاں بند کری چھوڑیا۔ ہن جنگل وچ رستہ ہے کہ 1.5، 2 میل سفر کرنا پینا۔ تے ضعیف العمر ہاں تے میں بیمار وی ہاں، تے ماڑے تے ٹری نہیں جان ہونا۔ تے انہاں ظالماں ہر پاسوں رستے بند کری چھوڑے۔ جناب، کوئی ماڑی فریاد جڑا وی سننا، راہ اللہ کری تے ماڑے انہاں سختیاں دور کرو تے ماڑے پر رحم کرو کہ انہاں ظالماں کولوں ماڑی جان چھڑاؤ۔ چاچا، اے میکی دسو کہ تساں نی عمر کتنی ہے؟ عمر ماڑی 86، 87 سال عمر ہے۔ تے بچے تساں نے کتنے نے؟ بچے چار۔ چار۔ ہاں۔ اے کیا سمجھنے ہو کہ جڑا نا اے صرف انتقام نہ کری رہے نے تساں نا، وجہ تساں انتقام، اور کوئی نہیں۔ ووٹ انہاں نے مخالف دتا؟ ہاں، اے انتقامی کاروائی ہے، اور کوئی اساں انہاں نے کوئی نقصان نہیں کیتا ہوا، نہ کوئی انہاں نے کوئی نہ ساڑا کوئی ناجائز نہ ورتے ہاں، صرف انتقامی کاروائی۔ تنگ کیتا انہیں اساں۔ ہن دسو کدھر جاں؟ ایک طرف مہنگائی، بے روزگاری، دوسری کیس ہو گیا، اساں کیس بھگتنے جو کوئی نہ، جتھے بھی نہ دن سنیا، نہ پولیس سنیا، نہ کسے سنیا۔ راہ اللہ اس ظلم نے کہ بند۔ ماڑے کولوں اتنا بوجھ نہیں تھا ہونا۔